سلامات كبرات حوات كمين لهم كم تلموت مدد تعدا نقطلت يا بوز حتفتيهم لهم قويتا يباركم لايك شير مقبار اي ترسعوا سابسكرايب لايك تقبروا لهم نابكال اسبكا سلد خيدت فيديو كل زي فيديو تاتي جمروا لهم حاتي لايك لكم جمروا سابسكرايب شير كا اي ترسعوا يا ابقون لكم كم مورال تبونها ثانك يو زخونا جيجا تريكم لي خانق افيتا هابوني بميساج متصوني كعريو دلنا نجر هيا نجرون مالتي حبيرنا منقص املاخ نصف حيا كاله علامه يبلي نعي وانا تارجيتي منقص املاخ مصفحيو نصبو نحماق حماق اندابلكو كغسغس مالتي قداميتي فيديو لو معنتي امطيا له هناي باستر غويتش شاب بتاع دس بلتني نسمع اسكا ايتا منقص خمت يحد سلطان منقص اندحر دا ارينايو اب حاجرنا حدا زنبوع نجر يزلو زنغسه كميلو نغيسو اي قدسون يتسل مغنياتو نتزلو سلطانات نخامطو نخيقمتو اتسب اناتبهله زنغسه نغوسنا زبحال ابها هلال كمي كم زنغسه يخغدسو زغبو حج زخونه استاخخبو 70 سبيت እንደنبلو مينا نو كم تحق املاخ زموصينا كم تسرحات املاخ زموصو نتحق املاخ زغبرو اينا مرعا نامن زخونه د شماغله خخوني نو ايكونن اتي حزبي سلطان زهابو باشماغل اب هاجر كالك كما اتي حزبي يو سلطان زهبو نمرحي بعلو زنغسه ايكونن نغوس ازي ناب هاجرنا ينرأيو ناب كالا ينرأيو بمصحف قدوس طرح كنزارب مصحف قدوس طرح نحجون كنسمع زلنا ابزداغم 17 معراف قطر 14 كم زتبل نغوس اب لعليها كتنغس مس اتدليات اتفقاد نايت حزبي اتسلطان زهب حزبي اتزحري حزبي من مرصو زغبر حزبي سلازي اغزي ابهر ابزداغمي ات اب سامعيل زلو كچقناكم يغلزبل كالي غنا منقد خلو خيمص خلو مدروم كي ورسو خلو ام مدرخم مس ورسكم نغوس ابل عليها كتنقس مستقبل اذن تاي مالتيو نغوس ابل على سب زمص بفقاد سبي كم شماغله كم سبع نغوس كاب بفقاد سب ايو اب سلطان زمص ات سلطان ناي نغوس حزبو زهبو سلطانيو سلطان زبحال نزي ابترومي 13 نعخاتكم زنقحيهم نعخاتكم يوم زحسبو نخفوكم زتسو يكونون زبن كن اندحر داخم خوينم بتخكل از سلطان زخاب املاخي ما انتخم نقيحهم يحادروا دسرق يعسروا نزفر نطعيسه معاس يفرحوا يبلخا از دامو كاب سب سلطان زرخبه يزخم زغب قبر خاب سب كبيو كوم زغبر اتا ابرومي 13 زلو اذن احنا عدخان ننبرو زلنا من محدار زلو يز مرصونا نابلو خلل زبلونا عدي انا حشكم يلوم دمص حابوني بجاكم نعي دغفون زبلو اب كمز زعمسلي كم دلاينا ناتو كم دلاينا نوص دلنا ازي ابز زلو مرጫ نريو علنا سلازي رومي 13 نعهاتكم نخوفو نجر دا امبر نتوم سناي زغبرو ايفرحون يوم زبلو زبلكا تصح እዚ ከዓ ካብ ህዝብ ዝወፀ መራሒ እንተ ዳ ኮይኑ መታን ቮት ሰብ ከይስ ሰከንድ ተርም ምእንቲ ክኸይድ ተረዲኻን ለኻ መሊሱ ክውስኽ ነቲ ህዝቢ ዝሓይሽ ክሓስብ ነቲ ህዝቢ ዝሓይሽ ክገብር እዩ ዝፀዓር ስለዚ ስልጣን ካብ ኣምላኽ ኢሉ እኳ እንተ ሃለወ ኣመፃፃኣ ንጉስ ከዓ ኣምላኽ ግልፂ ገይሩ ጽሒፉልና እዩ እዚ 17 ዘዳግም نمصا بسفح ነገር كزاربو يدلئ مخنياتو ከተንጉሶ خلخا عصمخان سغاخان يخون مخنياتو مزور ناي هاجر تهبو زلخاسي سغاخان عصمخان مخانون ارغاغص ولدو ارغاغص ود عد خاديو كابا خاديو ارغاغص زبلن كال ነገር አለ ገንዘብ ሀገር አይሐዝ ገንዘብ አይሐዝ ብዙሕ እና በላይ ብዙሕ ነገር አቦ አሚጥሎ እዚ ዝመሃሮ ሰብ የለ እዚ ዝገንጸሎ ሰብ የለ كابنا حدا كابنا بيت خريستيان زحلف سبكت يبلنا عندنا حواي جن املاخ بقلص غيرو صحيفو قالو نغوس زنغس حزبي مرحيو زشيم اب هاجر حزبيو النا املاخ بقدامي تعيسل كانيره املاخ فطارينا خنسو
أبهي وتي قويتا إخا نقوس إخا خبلو بعلي يزشوم زي تشوم بعلو رؤسو زشي ميلا قويتا كوا بعلو لك كهانات خون رؤسو بعلو أي شومان تشومن بر أي شومان يبن نهزب زقلقل تشيمو ينبر بعلو رؤسو شيمو زقلقل يلن متحب قدس ودوق يزقبرانس سلازي كما هاجر يمصا كما بيت ክርስቲያን سلطان يمصا كما بيت سلطان يمصا هيبكا إخا سلطان مليسكا جزاء التبلو مالتي سلازي نتهزبي يتوحيبو سلطان كهب نتهزبي يهيبو እግዚአብሔር ንጉስ ከተነግስ ምስ እትደሊ መምርሒ ይህብዎ አምላኽ سلازي بفقاد سب زمت مرحت راح أب هاجر كجز زخير نزيء خا مصحف قدوس كستاي زبلو مالتي مرحي زبلو سلطان تقبلوا زبلو كمن سلطان تقبلوا كاب حزبي خاص سلطان تقبل بدليت حزبي خاتمت اب رأس السب تقمت بفقاد السب خاب رأس السب تقمت مخنياتو السب مرچا አለዎ بمرچو يسب اب لعلي يزغبر ناملاخو خمان بمرچو اب لعلي يزنغسزر ጎይታ ንقبሎ ዘለና ብምርጫና እዩ ፈጣሪና ቋሆን ሰብ ፍቃድ ስለዘለዎ ሕሬት ስለዘለዎ ኣብቲ ውሽጡ ነፍስ ዝበሃል ስለዘለዎ ፍቃድ ዝበሃል ስለዘለዎ ዘይፈቀዱ ኣብ ልዕሊ ክቕመጥ አይደልዮን አምላኽ ነዚ ከዓ ንጉስ ከተንግስ ምስትደሊ እቲ ስልጣን ናይ ህዝቢ ኣብ ቤተ ክርስቲያን ስልጣን ናይ ህዝቢ እዩ ኣብ ሃገር ስልጣን ናይ ህዝቢ እዩ ኢድዩ አምላኽ ኣቐሚጥዎ باستر قويتش بهال زنهلكم لبام أبونا أملاخ يبارك الله نايب حكي مش الله حكي تزاريو دنا قسين قسنا ندابلنا أب هاجرنا ري خلها عبش الجرام تينانا بمنتهي متينا بسلطان ماني شيء مو دفلت إلين صايل كابكا دنا قسين قسنا قاودو بهال نجر إلين بوا حزب خمر صلوا باستر قويتش صبغي رابره لكمي أبزي أوروبا أمريكا تري الله خمش مرتصنا ندابلو قال حزب مريض أمي ديبو بالسلام نأتو بالسلام نوتصخ لنا يحزنك انتي مخو بهاليو نا افريكا نجر دنقرنا له بتعمي ده حزن باستر قويتش كن حقي مسكر له كل زي املاخ يعزيزو باركو ثانك يو سو ماتش باستر قويتش كم زقصلو حزبنا ننقاق حيو بوليتيكا حتيات يكوننا بوليتيكا اتينا قنوع محدرا خمصا مدرنا كلاتنا اجامنا نبركت نصلي اتوم نزارب كم زندا غبرنا حزبنا نقاح كبللي بمطلناي أبوستل إزرا كريكم يحج خادس زبالة الفيديو لا نبأ خوستكم بزح سب ولاون أمنتن أقلقلتن اتزل لحما محدرا يأمنوا اليوم جن نلقلاونات ارترا زوحس نسوس لزخونة ينبرلنا زبلو بزحاتهم زلو حجي إز خميت ريو مالتسي نتزلو نجر عماتي يختو لهم كلا خوا عماتي يوسخل كخمان كابتي نحنسابسي يقرمني كابتن نحنا نقاومو نلعلي وي نحنا نفولطو نلعلي سوم فولطو جن بلشا جن يلمشعو نابزيهم زمان يفرسوه مالتي زخميت ريو ابوستل حوي حانت على حدا نغوستي حدا جيزيسي طنقالو كلهم كطفلو ميلو طنقال تخطف جميرو اوا كلهم قتلوهم لحارنتي علول طنقال زبحال نعقط له مسوسنه قرم قتالي كزي حتو الى حدا تحتيتو هاي طنقال خاصه خايلو كل تفلت اخوه مع سيز موتان يلو حسب بابيلو غرحني طنقالي انا مسموتكو دحري ازلا مع تختموتي خايلو مع تفلت انا مسموتكو دحري مع تختموتي خايلو اوا رجع سبه حق خون خيليو سلازي تنقص كنبر تلا خينو طنقال خنبر الله ركن سلازي نتين طنقالي اكن قتلك حلو جمير معناتي مخناتو ستتقتلوا دحري ازلا هيوتي حجه هاي زبل ترخا ايوا عدنا زلو شعبيات زيلو ايرترا يلا سلازي شعبيا متنكاف مالت ايرترا نقولوا لونت متنكاف تغيرو تتريو جابزي اي كل سبت الشيخ يزلو واو ويل ايرترا هاجريا لولاونتا زو حاسه هاجريا يس اود حبرات هاجرات بتي مجزاتاوي دوبات حنص دوبات اللوا ስለዚህ ዝኾነ ሃገር ዝኾነ ዶባት ኤርትራ ጥሒሱ ዝኣቱ ሕጋዊ መስራሕ ኣሎ ናላት ነጊዜ ሕቶ ኮነ ኸበር ብሕጊ ኩሉ ኣሞዳታ ኸ ብኹይናት ዘይኮነ ነገራት ብሕጊ ዝወዳእ ግን እዚኣ ኸ እቲ ዘሎ ስርዓት ህዝቢ ኤርትራ ንሃገሩ ዘለዎ ፍቕሪ ንልኡላውነቱ ዘለዎ ክብሪ
ጽቡቅ ገይሩ ፈልጥ እዩ ኣብዚ ደጋፋይለ ተቃውማይ ድሕር ልኡላነት መጽያ ኩላትና ኢና ሑሕ ንብል ሓቂ ምክንያቱ ኣብዚኣ ኮምፕሮማይዝ የለን ክልተ ነገር ኮምፕሮማይዝ ኣይገብርኒ ዝብለ ነገር ኣለዋ ብልኡላነት ኤርትራ ኮምፕሮማይዝ ኣይገብርኒ ከም ድማ ብመንፈሳውነትን በቲ እግዚኣብሔር ፀዋዕን ፀዋዕትን ኮምፕሮማይዝ ኣይገብርኒ እና ህዝቢ ኤርትራ ኣብዚኣ ዘለዎ ፍቅሪ ስለ ዝተረድኦ በታ ልኡላውነት ሓቢኡ ኣሎ በታ ኩሉ ህዝቢ ኤርትራ ዝፈትዋን ክትንከፎ ዘይትደሊን በኣ ተሓቢኡ ኣሎ እቲ ንህዝብና ዝጭቁን ዘሎ ስርዓት እንታይ ዝበሃል ኣብ ዓድና ምስሊ ኣሎ ስለ ሞጎጎ ሕለፍ ኣንጭዋ ኣነ ግን እንታይ ይብል እታ ኣንጭዋ ደቅና ወዲኣቶም በቃ መርዛ ማንጭዋ ኮይናሲ ደቅና ወዲኣቶም ሕጂ ነታ ሞጎጎ ክንብልሲ እቶም ህዝባ በቃ ይጥፍኡ ሓዲግናዮም ኣነ ግን እታ ሞጎጎ ንግዚኡ ትተንከፍ እሞ ነታ ሞጎጎ ክንዕርያ ይቀልል ትክክል ነታ ሃገር ብሕጋዊ መንገዲ ትስፍራሕ ዘሎ ብሕጋዊ መንገዲ ክንሕውሶ ይቀልል ባይ ዘ ወይ ተፈቲኑ እንዲሁ ብደም ብኩናት ብገለ ካልእ መስርሕ ካሎ ሳልሳ ዘለናዮ ግዜሲ 21 ክፍለ ዘመን እዩ ብውትድርና ጥራሕ ዘይኮነሲ ብሕጋዊ መንገዲ ባለኻ ጌርካ ናይ ቤት ፍርዲ ጋውን ጌርካ እትካተዓሉ ህዝብኻ እንዳበልዐ እንዳሰተየ እትካተዓሉ መንገድታት ካሎ ሕጂ መታን እቲ ልኡላውነት ከይትንከፍ ተባሂሉ እቲ ዓመፅ ክቅፅል ምግዳፍ ትክክል ኣይኮነን ካልኣይ ከዓ ግድን ኣይኮነን ከዓ ልኡላውነት ተንኪፉ እቲ ለውጢ ክመፅእ እቲ ድሕሪኡ ክመፅእ ዝኽእል መንግስቲ እውን ውሑስ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ኩላትና ኤርትራውያን ኣብ ሃገርና ኣብዚ ምንም ድርድር ንሱ ጥራሕ ኣይኮነን እቲ ልኡላውነት ክኸብ ግን እንታይ ነታ ዘላ ዓመፅ መታን ከቐፅል በዛ ልኡላውነት ዝበሃል ነገር ተሓቢኡ ዘሎ ሕጂ ሓደ ነገር ካ ክንሓስብ ኣለና ብፍላይ ድማ ከም ክርስቲያን ኣይተገድሰና እንያ ኣብ ኤርትራ ዘላ ቤተክርስትያን ንሓዋሩ ለኩድ ዝኾነ ቸርች ንሓዋሩ ዝተዓፀወትን ኣብ ስደት ዝነብር ክርስቲያን ክህሉ ነዚ ከመይና ንሪኦ ኣይነወዳድሮ እንዲና ሓደ ሓደ ግዜ ዝሓልፍ ምድራዊ ነገርን ዝሓልፍ ሰማያዊ ነገርን ኣወዳዲርና ምስለ ወንጌል ምስለ ሓርነት ህዝቢ ምስለ ናፅነት ህዝቢ ኢልና እንወስዶ ካልእ ኣማራፂ የለን ድዩ ኣነ ህዝቢ ኣምላኽ ወይ ድማ ህዝቢ ክርስቲያን ብሓፈሻ ህዝቢ ኤርትራ ብሓፈሻ እውን በዚ ዓይኒ ዝኽሪኦ ነቲ ለውጢ ፅቡቅ ምኾነ ነይሩ ኖት ኦንሊ بعين منفساوي بعين هاجراون كنيوم كلنا حزب إرترا كمان من العلي تخالبي تلو زلوا جيزة حجيو كاب جيزة درجن العلي كاب جيزة هاي لسلاسين العلي كلاتنا مسكرنا نحنا كفالنا تينا وسينا زلناسي قدايناتي كوينو زلوا كنا تعطينا نحن عدل نهات كوينا بهوت هابزلنا بحر زتف أمدر براز زتف من سي قطري يقولون حبش حوي سلازي تامو جوجو حنسات تنكيفاسي تانجواتتي تحز تنكيو أبوستل حوي لا خواركه إزرا بهال زحونا هواري إزرا مالتي يا تبعنا يا ملخصب أنا بتعمل فوتو أبوستل إزرا نمتايد فوتو تبعته بتعمل دس بلنا حكي الزارب قويتا برخ بلوري خلها إيرترا تتأفق دمسلوكم إسياس ندحر تالي تصبغ ملسي هيوكم دلو نساتهم يمكم وجيجا أمينو من أبك نساتهم تليم إيرترا تلون نساتهم تتاليم جبت عميل قرمكا قال لك صبات ريخ الله حجين هقدر تتعايم كا هاجر دوابيل وادلو دي نساتهم دحر زي هاليوم لا خم ليبيا تكون عند إيرترا قلب له كاب ليبيا تخف عند وين هذا لا إيرترا إيرترا وكو كاب إيرترا سي أب ليبيا حشني لكوين ناب ليبيا خيد دعوك قبل له تي أخذ ترينا كم السودان كتبتاتن النيات فبتاتين كان يخذ لها حدا حبرة سب حنت فاميلي أبتش حتى هاجر تبتاتين وسي أي تبتاتنا الناس كذا هاجرنا ولا كتبتاتين كاكو لعلز أنت يخمت أنا لعلز وردتي أنت يكون يخمت أنا إيرتراوين أنا بتعمل جرماني كابز زخبد أنت يخمت أنا بقى تقول له سب مويتو تانيتو هزب مريسو فحيلنا أنت يا خنز لعلز ما كراس على الليل كتأمن يلا سلازي زيوم أو قربنا من بعض زم هكذا زيوم مستقلي سلام دور داب إيرترا خنا جركا بتعمي هاجرنا قتل معاون جيل كسفيحيو كنوع محدرة إيرترا خلوا يقال أنا قوم يتسفاد قبر عوامله برزياتهم ده أنت خطأمو هاجر وادي مو مادلو صيلكا يقولون بجحا زيابير جناحيهم بزغنا أبوصل إزراء زيابير عزيز باركاني وحكي أنا عجيبي أبز نبر إنترفيو أتصله برتع أبقون خلنا بوز واحد يا زيهم كون عتابوسات مريحكم من غيرون إحنا من أسياتنا
مرحنا بقى نهاورا إزرانتاي دسيلات نمسيلكم بقدام حجي نهاورا حنا شم صبق نقفي تهيبو عركي نو ريخ لغا هاورا إزراسي مسا حنا شمسي أبريماس بزوح أقلقلو يوم قدم قن حكي لعل عركنتي سريعوا نت عركنتي لعل حكي أي سرعان بقى هاورا حنا شمسي نفالت إنا مقلقل يلوسي سقاي بلن بتعمي قري منتي كان عنو مالتي بقى نقيفو زن جيجا يلو يا كم زخلم مدالو تمو أب كرسنا بقى حنا شم تقاقل لخيلو نقيفو رسبكت بزلو كمان أي تعرفوا أيزن طلعت هرديهم لهم سلازي خمزي كقصلا لو بزي تعرف بزي من نشاو هواريات نحد حدهم انتهي ينقاقوف نيرميهم باولوس نبيتروس نقيفو كدمي هواريا خنيركا أي بلون بقى قحوم ما بيلا غيري بيتروس تاقيقو تودي أبز زمن زخا هواريا يخون نبي يخون اندحر تاقيقو ينكف 4 نتبي زي تنكف كريستوس دانبر سب يتنكف كلاتنا خنتنكفينا اندحر تاقيقينا ريسبكت بزيلو طري ننقاقف زيادة بلكم أنا سلازي هواريا حنا شم بزوح كوبور نقر اللو أبزناي بوليتيكا جن بزوح جيقاتا تاقيقو صبقنا في تقا هواريا إزراهيبو تينكيو سو ماتش لنايو سلازي كم زنداتنا قفنا نقصل كلهم قلنا عنا انتايم برختنا يم هواريا حنا شم برختنا اي هواريا إزرا برختنا اي باستر قويتهم برختنا اي ابت تصبق نبلهم ابت جيجا نبلهم مالتي حواتي كل نجر تقبروا انتاي قبروا إلنا بفقر طاين قبروا بزغنا هواريا إزرا أملاخ يعزيز باركة نوزحت من اسيات نملع على مسالي خون كان لغا ناي بحكي بزحت سبات يمتحقوا يسمون لون إزرا يدول لهم ونقل سبات انتي عنت كنوع سبي قليم بتاع نفع بكا صبو يريد تنتنوت بوليتيكاني عدنا تاريخي بلو ناب كالخ أخو السكن غتصل أبو خدار وشتي متحببا زبحال نجر يلا عبيد أقام زفتر متحببا بحال نجر شو عندي حردة على خينو الملكو دايفوس نجري لما حازخن قلص أي تخون على مساب أي كن قلص خون على قلقلينا لما حازانا قلص خوينا مساب أينا قلص يكوننا بس ما حازانا ينبرنينا مساب أينا ننبر جازي انتا كنكونا لنا هيواتنا أب حدار مالت حواتي كل نقرناي أي تتوقع حدار الحرقاتي خنقو انت آتي خيو ناتي تبلو نقر يلا ناتنا آمين معناته كالا نقر يترف إذا سقاخ النبعلو ناتكنا يكونا هذا أكا أبونا الدين يحدك بالصبيت وأنت يقبر طابق هذا أكا الكونتاس هذا حساب زي تخونون المخنات سنتاي إنت هذا أكا سلازم لنا قلم لا أتحساس مانا ببين وخون كله جيت أملا هذا أكا غيرنا كده نبزعتنا له سجاور كباب سجبرنا له هذا أبزخون له جيزة هذا أتحساس مانا ببين الحقينه تشيلوا تبيتك أو ما يكلنا ريخن نحنا أنا قلت يا زلمة ركن سجانا أنا سوتنا هبنا يو لبنا قلت زي هبنا يو واقعي بلو سأزي نقبرو نقر بمولو قلسي خون زلو قلسي أبز زمن زي حبيز أجمع تعين حرينا ما يجنزل أجمع لنا حكي كنا أوكي اتحسبيتي صدر أخت رد تدلي هوا حافظة ترد أسو هوا حافظة ديو خرج يدلي بحكي هذا هو الناس تسمعنا هذا غير النجزامين واي بجنزم الفلالة هذا أكل كنكون قالنا ناتو صدرو ناتي صدرايو أوكي ناتي صدرها ناتو صدرايو بمسمع كنردو مالنا بمسمع معنا كنردو مزلنا لو من ناتي صدر عند كردو خوينا أنا رسيك جزالني رديت كلون الله حدث وقعتنا رديتنا حباتي نو خلي لي بالنا بحلف لك نشتو نو ناتي صدرايو مزردو أوكي ناس كلهم ترديو
زغزل زلخ نو ناتي مزردا ኣይከውነኒ ስለዚህ እንታይ ኢና ክንገብር ምስትውዓል ክህልወና ኣለዎ ማለት እዩ እቲ ሓደ መከራታት ኣብ ሂወትና ውሽጢ ናምፅኦ ባዕልና ኢና ብምርዳእ ኢና ክንፈትሖን ክንሰርሖን ዘለና ማለት እዩ ስለዚ እቲ ግልፅነትና እንታይ እዩ ዝገብሮ መስጊድ እቲ ሓዳርና ጥዑይ እዩ ዝገብሮ ጥዑይ ሓደ ምሳሌ ክነግረክን ኣብ ሓደ ቦታ ዝኾነ ማለት እዩ ብዛዕባ ዝንዳምሃር ከለኹ ዋላ እቲ ናይቲ ቃላት ተረጓጉማና ክንፈልጥ ኣለና ቃል ኣምላኽ ከመይ ጌርካ ከም ዝትርጎም ንባዕሉ እቲ ቃል ናፍቲ ንደልዮ ነገር ክነውዝሮ ይብልና ኦኬ ንዓና ንኽጥዕመና ማለት እዩ ብዛዕባ ዝንዳምሃር ከለኹ ሓቢእኽን ኣይትለኣኻ ንምንታይ ሓቢእኽን ትልእኻ ግልፂ ኮንክን ለኣኻ ስድራይ ክርድኡ ኣለዎም ኦኬ ክኣምን ኣለዎ لما كانت صدرك رأس خاطر تعلك إلى لا سبقكم أمو إلى أنت مالتي أبي جاي لكم إلى حبي أخذ نابل أوكي نتمرت إذا نقرأ كنزلهم سمعني تتعمكني أمو حبي أكو أخذ نابل نداوي توسيدات اللي لا ترني أوكي لسه جزء أختفر رسدة جزء كتهنس يا جيراتو إليا بيت عاد عم نتصبر لا تمسخن كذا يختفر السلخي شي حبي خلينا نحرت لك اخو كان كذا خلينا نتفرسه ابي جايل مستوى على اللوا سبعه مستوى عليه بنقول في ساعه نص بيت كتفيل ومستسد بيت على خيط كيت افك كبر يا جيره ترى ديخنا الله نحن قال نقبروا نقرقن ايكونومي انا كلتين ايكونومي ريخن تعال خلو جزا حنت فرسا اخنا حواتينو ايكونومينا زي عند حريلو اوكي زي نقبر زي اخا صراحه نقبر قوم انت حكينا نخلينا نقول مسلكن هاي لبا ما سرحنا نسرح هاي مسلكنا كالئ سب زي مقطعو اوكي أب حدا رشتي سالساي سباي دلني أبز بيتا صار خلينا خد يقرأ تجبر على قلت إحنا قرأنا حدا كنسرح بحكونا صدرنا إحنا خبروا مالنا ناي سبعين صدرنا خبر لنا ناي سبيتي وصدر خبروا له جناخة أب حدا رشتي قلتين عايز ملكتنا أوكي سالساي سباي دلني حدا رشتي كنرى هذا أتخوينا ها بس حدارنا هنا صدرنا كابسوا أين بالعلي خونوا هيكلوني بتصيروا هيكلوني صدرنا كل جزء خنا خبرهم كل جزء خنا فتوى كل جزء خنا جزءهم كسعزن نوعا سدلهم نجار كن جبر الله تفكر جد على حدار وش تصل سايس من الحرقاتيو النفس يزعطوا تحدار إذا حفظنا نبيت مركبات بهالكل جزء فيديو تصادم صو أنا مرة الفوطة بتعمل الفوطة بقى يا نتصور ملختي مالتها بحدار متحبات اللي شيء حدار كقط صلايك إلني قلت سنة كله على وكل خلنا نجاجر لنا قليات ولا حكاية يا كبار يا مالتي بزغنا داتا مهرنا نغيد يا حواتي نغطس أنا أتصل أخوتهم يحوي تايم سيليكاتي تيك توك خلق خسي حدود تبعدي حاولنا حنتي قال نسيت حطينا كأتي لوا الكاس أتي نتيجة مرد زين كراوالسي اسمع أنا خطأقول بما تحب من كفنا إننا هو أنت يا أخي أنت عند في اللي خاطئ تبى اللي خفت مأخذ أنت سمع خبز قاعد يقول له الكاس مثلا والد شعور أنت تدحرين ويحس كاز مثلا أجندة ولا تدحرين تقص أجندة سي تخطر رامودة لنا جر اللي خا يسأل تأجم تاي مسيلك ها مع يكون هالسمع أنتم يحاول أنا اللي كنت زارت وعتيني كان نحن يا خاطي قدر شو دقفت تفتر شعور أنت حبي يا خاطي تنتايد بهات تدور جي أنا ما نزعمس ولا تبعتي دقف كون يدلني نزقت ولا تبعتي كدقف يدلني كم أخبر لي تيا بالليل حرته يا وسويت قاتلين زمر علولي يلا قد لا أنا خمر عواتهم يحاول يلا نكون جن جلست فترة جيجات تعلم ولا قد أجيجات فترة 5 سنوات أخذتهم يحاول تنام مدة أتفتح تنام مدة أتف موت قوي يقولون لك 5 دولار كم هدمنا خلنا لنا موت إنا خلنا لنا أو نحن نتايد يسرقاتهم يحاول كم زين سمعتاتنا مو أم قصة أسعار رفعت كل ناس نحن المسلمين كم زيد بمهارتي بقطع جلس تيجا وين ناس نحن جد حرق مسكر كخ بمثل درجة بجلا أتي كلا كلام كانت عندك أنسي دعم للمسكونة
بقى توتال تأخذ خون كم زجير اسكدم معك إني قدمنتي وهبا يقول لي خوني كان عسل تحسب مثلني نبزيت دلي نحل نجا لقناتهم يحاول كل سبك كقتل يلديو زبق اسكام يجمري ان شاء الله حريقو وسد بلا ونكوس تقتل سي يخالي دون وسد من باي يدغفو يكون كل زلخو صبق يقال ايكون كل دلو ግን كلس قتل يلو ديك بقس خالي جيك ساعتو اتخنتا تتجزخ ساعه زي نبرناتهم يحاول نتسبام سينا وي السون تاثيرو تاسم مويتا قلب لتم بدحري يستفلو دلو ودن قالنجي كعنت ملختي نفت ميديا غريفنا نخيز زلنا نمتاينا نحنا الكاس نوالد وكيلكا وصفا قال انا ندبل بنفسها رأسها وكيل كان تزارك نمتى جروب قلت تحبات فتن نمتى في اللي تفتن تومي حاول جي تي دترد له ساعدين كفينا لعلتهم موت انا لعلتنسي بدي حرقس اذا نغرز بسنكري اميليا مسكان زرغو حزلنا نغاس كداغاغمينا نغبر زلنا امبر فتح يمصنا واو اغنع ابرش لبام سب ناي بحق انا بتعمل الفوتو زحونا لبامي ريخ الله تركب اي تزربو ميزاناو خويني خادمكر انا ميزاناو سبيل فتو كل غزي مغنياتو ندك نسيو نصقطخ نغبرلن يبلنان مغنياتو اوالد مالتسي يحواتنا اديتاتنا دقنا اندين حجي طفيلو له بزمن زنتاي مسيلكم كلته ጫፋት ሒስካ مخاديو شجر كوين دلو قال دك تبعتيو بدك نسيو يبدلو من كلن كم سيطاون تيريون از حجي جيجاي بزحات كالوهات اللوا تردي خلنا كم بعل ابيغيل كم بعل ديبورا كم بعل استير تردي خني سوقت اندعرفها هاجر دمرحه درغاغا صبق مخر دمخرا ها بوزحات يندلوا مالتي مصحف قدس اما مصحف قدس ولا بز هلو كونتات لبامات አለው عايشلو አወዳት ካ ለባማት አለው عايشلو እንተ ኮይና ሚዛን ነው እንደይ ነኸውን በዛ አጋጣሚ ዞም ሓደ ጫፍ ሒስኩም ገለገለ ደቅ ተባዕት ይخلهم ኮሙ ናይ ያዋልድ ጽልእ ደለኩም በዋልድ ተበደሉ ሞን ሁሉን ገለገለ ደቅ ንስዮ አለኽን ፉሊ ጽልእ ናይ ደቅ ተባዕት ንዕቀት እንደለክን በወዳት ተበደላ ሞን ሁሉን ኖ ኮሙ ሆን ኮን ይብላን حموم سبب كل يدلو طعيك كل يدلو ስለዚህ بزغونه نبت حساب نملس ابري مودم صح حساب حقيقي تخكل حجي اتمقتال انا ايقبلوني نغيركم يزحلفون ناي موداتا انا من فللا يسبخني سب اب حدارو تصاوير خيد دبلصي ناي موداتا ريد لاين بحال ነገር አለው እታጓል ትፍትነካ ተቆይና ተፈታትነካ ተቆይና ወይ ካ ትወድኻ ዝፍትነክ ተቆይኑ كسب أب مش الله كبرت كاد جهز نجار لما تحت خوينا قداي ويت أقوال ثواردك كاتو خوينا تتصرف كاتو خوينا زي تخبرك كاتو خوينا من برا يكونن كم خا توم دك تبعتي خا نتندك نسيو ندحر ديف كروخن جيزي له بوخن مش الله ريد لاين ندحر حليفهم قديف كنهم مخادي مالتي أنا قومي أمن كم زي حدار نيمو حنساب تأتي خيام موصي يقولن قال لنا بالكان لا تقاتل كام خد قال فتسو ميدي عمل له أي تقتل بالتزاز عمله خلوا سلازي تمفل لاي بين خامن بار بكون كام باركم صح كورسكو فقيدي أي تفلا لي هم قن بكون كونوا وركو توايل لنا تايهم بزح تكابدو بكا تري تخايلك بين خنا برخان هيوت كان تقبر سلازي تبكت تعال قال أنا أي أمنوا لني كسام ودا ولا بصح سبك تقتل بمدر جبن بسماي ون جبن سلنخونه اتلبام زبحال مالت حارف دبحال تاي دغبر شانطو على بيلو يوص تاغوالون كومو كم زياده بلصتا كن لمدا علنا كلاتنا كل غزي يون سادلكم قال اجن از فيمينست دبحال ነገር ብዙح መጽናዕት ክግበረሉ ዓውዲ ማለት انا ብዙح መጽናዕት ትገብር ዘለኹ ብዙ ጉዳይ ሕጂ ገለገለ ደቅ ንስዮ ማዕርነት እንዳበላ مس مصحف قدس يبقى الله على حزنك كمالتي مش مصحف قدس ندق نسيو تحت سبعي سريعون له نحنا كنا سريعنا مصحف قدس يخميلو قدم عدامي مو تفطيرو دحر هيوانا دك قوالا بالعلسوايا سلطان كلوا ايفقدني لي حواري باولس انتي لا تحتيلا تمهار بيتا تستنابر تتعزز تخبرو يليلو مصحف قدس لو من ري اندلنا دق نسيو كن مسل كيدو معرندو غلغل اندابلا دق نستيو نغراماتن سوقت اندي خبراك خونا يدرخلوا معناتي نعن ግን عجب نبلنا لنا ስለዚህ በታ ቅዱስ መጽሐፍ ንኺት ኩላትና ደይቀየር ጽሑፍ ኣለና ማለት እዩ ሲስተም ናይ 21 ክፍለ ዘመን ናይ ዓለም ገለ ግደፎ ሲትና halka ጽሑፍ ኣለና ደይቀየር ማለት እዩ አትናንስቲ ተአዘዛ አቱም ሰውትካ አፍቀርዎን ተኸናኸለውን ተባይልና ተወደያ ሰብአይ ክብር ተደይተዋይቦ ከፍቅር አይከልኒ ጓልካ ፍቅር ተሲና
ክትእዝዝ ኣይትኽእልኒ እንታይ ንግበር ንናትና ዕዮ ገዛ ንስራሕ እቶም ደቂ ተባዕትዮ ፍቕሪ ንሃብ ምክንኻ ንሃብ እዚ እንዳሃብካ ግን ምላሽ ንዕቐት ውርደት ዝመፃካ እንተኮይኑ ግን በቃ ኣባኻ ኣይኮነን ትሽግር ኣብ መን ኣብኣ ጅኾም ከሎ ገለገለ ደቂ ተባዕትዮ መልኣኽ እንዳፍቀርዎን እንዳተኸናኸንዎን ቤቢ እንዳበልዎን እንዳፃወትዎን ገለገለ እቲ ድመፅእ ካብአን ምላሽ ግን ንዕቐት ፀርፊ ውርደት ኣሕሊፍካ መሃብ ሽም ፀለመ ሕጂ ከመይ ገይሩ እቲ ሰብኣይ ምዝ ከምዚ ኣጓል ክቕፅል ዝኽእል ፍቕሪ እንዳሃበ ክብሪ እንዳሃበ እንዳተኸናኸነ ውርደት ዝመፅእ ተኮይኑ ክነብር ኣይክእልኒ ብዙሓት ብከምዚ ዝተሃሰዩ ደቂ ተባዕትዮ ኣለዉ ገሊኣቶም ምስ ወረይ ሰይጣን ቀየሩ ሽዑ ለካ ኣዋልድ ሓበሻ ክብረት ኣይግበአንን ኢሎም በቃ ነዋልድ ከሳቅዩ ዝነብሩ ደቂ ተባዕትዮ ብዙሓት ኣለዉ ብዙሓት ሕነ ድፈድዩ ማለት እዩ እዚአን መቐጥቃጥን ርጉም ምዃን ጥራይ ደዋፅአን ኢሎም ኣብ ካልእ ደቂ ኣንስትዮ ሕነ ድፈድዩ ኣለዉ ማለት እዩ ከም ዝገብሩ ወዳት ኣለዉ ካብ ምንታይ እዮም ከምዚ ኮይኖም ተልካ ግን ክብሪ ሂቦም ፍቕሪ ሂቦም ሕማቕ ስለ ድምለሰሎም ምላሽ ኣብ ከምኡ ይበፅሑ ማለት እዩ ክኸውን ዘለዎ ግን ከመይ እዩ ክንዘራረብ ኣለና ማለት እዩ ክኸውን ዘለዎ ከመይ እዩ እቶም ኣወዳት ፍቕሪ ንሃብ ንከናኸን ያ ደቂ ኣንስትዮ ካ ተኣዘዛ ክብራ ሕጂ ገለገለ ደቂ ኣንስትዮ ከየጋግያኽን ንባዕለን ዕድለን ሂወተን ተፃዊተን ንዓኻትክን ድሕረይ ሰዓሪት ቆሎ ዝገብራ ደቂ ኣንስትዮ ስለ ዘለዋ ተናዋልድ ኣሕዋትና ኣዴታትና ይኹን ኣሕዋትና ይኹን ደቅና ይኹን ጓል ማለት ንኽብረክን ንፈተውክን ኢና ግን ካብ መን ትሰምዓ ምኽሪ ተጠንቀቓ መርዚ ምኽሪ ድመኽር ኣለዋ ንሪኦ ንምሻል ናብ ሶሻል ሜድያ ቀተለኦም ስሚ ሃብኦም ከምዝሃብኦም ከምዚ ዶ ይምከር እዩ ተፈላለይ እኳ እዩ ድበሃል ጥዑይ ሰብ ድመክር ተፈላለይ ደቂ ክንስኽን ኮንኩን በይኒ ክንበሪ ሂወትኪ ይበልፀኪ ሓዳረይ ክትብሊ ኣብ ገለ ከይተኣትዊ መገዲ ክሓዚ እዩ ድበሃል እምበር ቀተሊ ገለገለ ኣይበሃልኒ ማለት እዩ ካልእ እቲአን ኣብዚ ሶሻል ሚድያ መፂኽን ንደቂ ተባዕትዮ ተጥቃዓ ደቂ ኣንስትዮ ሲ ስለምንታይ ኢኽን ነተን ድፃረፋ ነተን ዳርጋ ድምልሳ ንወዲ ተባዕታይ ድፈታተና ከደይ ትመኽረአን ኣነ ኮስ እያ ትገርመኒ ንሕና ሕጂ ንመክር ኣለና ነቶም ድቃተሉ ኣይተቕተሉ ንብሎም ኣለና ስምዒትኩም ተቆፃፀሩ ዓያሹ ትኹኑ ንደቅኹም ሕሰቡ ዕድልኩም ኣብ ፀልማት ኣይትፍረዱ ኢልና ንመኽሮም ኣለና ንመን ነቶም ደቂ ተባዕትዮ ስለምንታይ ጓል ሓፍትና ስለ ዝኾነት ኣዴና ስለ ዝኾነት ከይተቐተል ኢልና ማለት እዩ እስኻትክን ከኣሲ ከምዚ በልየልክን ኣይተርስና ሰብ ኣይተዋድኣ ጥዑያት ትኮይንክን ነተን ድፃረፋ ነተን ዳርጋ ድምልሳ እስከ ዋዓላ እስከ ህረመኒ ሰብኣይ ትኾንካ እንዳበላ ባዕለን ኣብ ሽግር ዝወድቃ ደቂ ኣንስትዮ ንዓታተን ከዓ ክትምዕዳ ክትርከባ ኣለክን ኣይኮነን ግን ናይ ወዳት ጥራይ መፂኽን ክትግስፃ ገለገለ ሞራል የብልክንን ማለት እዩ ብዝኾነ ግን እዚ ፌሚኒስት ኣብዚ ሶሻል ሚድያ ይደጋግም እንዲ ደሎ ጥንቅቕ እንዳበልክን ደቂ ኣንስትዮ መብዛሕትአን ፌሚኒስት እንዳበላ ጎስጓስ ትገብራ ዘለዋ ሂወተን ርኢኻ ሚዛን ወሰድ ማለት እዩ ከምአን ክትኮና ይደፋፋቕን ኣለዋ ማለት እዩ ጥንቃቐ ይድልዩ እዚ ማለት ደቂ ኣንስትዮ እንዳተዓመፅክን ኪዳ ማለት ኣይኮነን ግን እቲ መንፈስ ዝመፅለሉ ባእታተን ግን ተዓዘብኦ ማለት እዩ ደረቀኛታት ደፋራት ሰብኡት እንዴት ተኽብራ ዝገብር መንፈስ ተኮይኑ ኣላለዮ ወዲ ምስ ዘይተኽብሮ ጓል ክነብር ኣይክእልኒ ወዲ ምስ ዘይትእዘዞ ጓል ክነብር ኣይክእልኒ ፍፁም ድላይክ ምግቢ ስርሒ ድላይክ ገለ ግበሪ ዘይትእዘዝዮን ዘይተኽብርዮን ተኾንኪ ምሳኺ ግዜ ክወስድ ኣይክእልኒ ድሓር ግዜ ደሂበኒ ምሳይ ደይውዕል ገለ ከይትብሊ ክብሪ ክትህብዮ ጥራይ ድለኪ ኣምላኽ ከምኡ ገይሩ ይፈጢርና ኣብዚ ውሽጥና ኣኽብርኒ ዝብል ነገር ገጢምልና እዩ ከምዚ ማግኔት ማለት እዩ ተረዲኽናኒ በቃ ሰብኣይ እንተተኸቢሩ ጥራይ ይነብር ንጉስ እንድሕር ኮይኑ ይነብር እዚ ንሪኦ ዘለና ሕጂ ሲስተም ናይ ዓለም ግን ንሰብኡት ደኽብር ኣይኮነን ንሰብኡት ደዋርድ ድንን ደብል ምክንያቱ ብዙሓት ኣወዳት ይነውዑ ንሪኦም ኣለና ካብ ኣፍሪካ የምፅኦን ኣብዚ ይጥለሙ ካብ ገዝኦም ይሰጓኦም ገዝአን ኣትየን ገለገለ ሕጂ ብዙሕ ሽግር ኢኻ ትርኢ ማለት እዩ ኣብ ገገዝኡ ርእሱ ዝኻእለኒ እናቱ ሰብ ሽግር ጉድ ኣለዎ ሓፈሻዊ ግን ደቂ ኣንስትዮ ኣብዚ ምዕራባውያን ሃገራት ቁሩብ ትሕትና ክድልየን እዩ እዚኦም ዝቃተሉ ዘለዉ ወላቲ ምቅትታል ኣይንደግፎ እምበር ኣብኡ ደብፅሓ ደቂ ኣንስትዮ ኣለዋ ስቂኢሉ ሰብ ክቐትል ኣይክእልኒ ኣብኡ ደብፅሓ ኣለዋ ይመርመር ጉዳይ ሰርች ግበሮ እቲ ምቕታል ገበን እዩ ንብለካ ኣለና ግን ንሰብኣይ ዝደፋፍኣ ደቂ ኣንስትዮ ኣለዋ
ሰብኣይ ተኾንካ ህረመን ንድብል ኣለዋ ኢደን ድስብስብ ኣለዋ ድፈታተን ኣለዋ ስለዚ ሚዛናዊ ንኾን ትሕታት ትኾን ለላ ማቴዎስ ምዕራፍ 10 ቁጥሪ 13 14 እንታይ ኢሉ 13 እቲ ክሳዕ መወዳእታ ዝዕገስ ግና ክድሕኒ ኢሉ 4 ነጥቢ ገይሩ 14 እዚ ወንጌል መንግስቲ ኸ ንምስክር ኩሎም ኣህዛብ ኣብ ዘላ ዓለም ክስበኽ ሽዑኡ መወዳእታ ይመጽእ ዝብል ዚ ሓሳብ ዚ ከተብረህና ክትገጸልና ብዙሕ ሰብ ይተረድኦ ነገር ሓንቲ ወንጌል ሰዓት ወንጌል ስለዝኣምን ዋላው ናዓባ ከምዚኣት ይልከ ኖ ይለካ ነንበይኑ ክስታይ መረዳእታ ይደለዎ ወንጌል ጸጋ ኣምላኽ ዝብል ግብረ ሐዋርያት 20:30 ከተናለምሽ ወንጌል ጸጋ ኣምላኽ ወንጌል ክብረ ኣምላኽ ካይብሎ ካላይ ቆሮንቶስ 4:4 ማርቆስ ቀዳማይ ከዓ ወንጌል ኣምላኽ ሮሜ 1 ከዓ ወንጌል እግዚአብሔር ካላይ ጢሞቴዎስ 2:8 ጳውሎስ ወንጌለይ مش أبزخ ماتيوس 4:13 وانجيل منجست أملاخ وانجيل السوق ننبيني أبزي كريستوس يسوس ناشح عمت منجست يخنقس نشح عمت منجست يخنقس كله بزعوك سعمو داتا زعجست بلا سي أنا بشح عمت منجست خاطر حجي سعمو داتا زعجست بالكال ما تحب قدس رومي واتقول وانجيل يوحنا زيات بقينا نرأي شمون 30 كلتن بقى خنا أمنا نحن ونسولو كم زي أمنوا نبي روما نتسيلك نأمنا لمس أو 34 تطاريفهم رومي شمون رومي 10 وانجيلوان 10:34 وانجيلوان 10:37 كأمه نجرب قاتل ورد نعم كانوا كل وصل انت يجين له حق تفطوا خمسة التحق حرها تفطوا سوري شو أبعتها لي مسيلكم التقالي سمع تمرتاتك سعمود أتاز حزو السيء تزامنني ملك حدثت بقويتادي أيكونن آمين في آمين ودي إيدي ده ودي تخيل خم بجمروني أنا برا متحق قدس قال قدام يوحنس كل 10 شو منته أنتم حسوت خزارو كله أنت سرك راس مسانا نيرو أجامرو خبانا جن أين ورون the one who start he finish إذا ما لتايو لا جد أنت تجمري ودي متحق قدس أنت يسيلك بعد يجمرون إبراهيم 10 تغلته كم حدث قاعد ثلاثة ناي أمنتكم جمارن ناي أمنتكم راتان هاقو عزوز سيم جمر كايا حنا بلي تاموتر تجمر أصيل فاينال كأصيل ودامن كريستوس سلازي كقدل كقنس كوت عايكني أنت واتيخه أبتا بوتو نايت أرحم ناتو مركب حيث جمير خول خل بحقي ناتو مركب بسيطان ناتو مركب بصبر جميرون له خيلو بقى جميرون بر أبتا مركب أيتها أبتا مركب تعطيني جمار له تعطيسته وداي خاصة أي تفلي فاستايلي تخزارو كله وصح قدس عندما يقرن تصحى شمون تجعتن ناب حبرت ودو تصوعكم أموني نسو لك كسع ساعات ود أملاك كفتصمكم آمين آمين يهودا 11:4 انتي تبلك تقال نسو لك توديقنا خي كود كزبل انداتس العلو اب قدم خبرو كأمنا قدما يسلم كحمش 13 زل منفسكم نفسكم صداقكم زي ما انتم كركبتا مشي له او 13 شتايلو أملاك سلام بعلو خانقركم كوداركم نجمرنا يسلزي يله دودو سب غلاتيا ናይ ሕጊ መማራን ወይሉኹም ዋኸም ዝድም ከውዱሎምሽ ጸጋ ድባህል የለን መንፈስ ድባህል የለን ንሓጢያት ከዓ ከም ድልየቶም እዮም ዝብሉ ንሓጢያት ከም ድልየትካ ዝብል የለን እንዲ ከምኡ ካታጎሪ እዞም ኖስቲክ ኖስቲዝም ዝበሃሉ እዮም ወይ ኒቆ ዝብሎ ናይ ኒቆላውያን ትምህርቲ ይሁዳ 1:4 ኣሎ ሓጢያት ወይ ይሁዳ 11:19 ከዓ ንሓጢያት ከም ማይ ሰትይዎ እሶም ማይ ደይብሎም ጎማ እዮም ክልተ ግዜ ተመንቀሱ ኣተኸልቲ እዮም ኢልዎም ግን ናይ ጸጋ ትክክል ናይ ክርስቶስ ጸጋ ትምህርቲ ግን تسكلت 10:13 ጸጋ ኣምላኽ ተገሊጹ ንኹሉ ምድሓናን ጭግፍን ዓለማዊ ትምህርቲ ይሕድና ኣብዛ ዓለም ብጥንቃቄ በምልኹም ክንነብር ይምህረና እዩ ዝብለካ ጀማሪ እምነት ንሱ ይወዳእ እዩ ሰብ ገላትያ ግን ከምኡ ምስ በሎም እዋ ንሕና ክንገብሮ ዝግባአና ኣሎ ምስ በሎም እንታይ ድመስሎ ሰብ ገለ ተገይሩስ ኣምላኽ ትሕጎሰሉ ገለ ተገይሩስ ኣምላኽ ደስ ትብሉ ጀሚሮም ደስ ይፅኦም ዓያሱ እኮ ኢሎም ዓሻ ኣማን ኣሎ ገላትያ 3:1-4 ዓሻ እንታይ እዩ ነዞም ዓያስ መምሃራን ሰምዑ ማለት توم هرام تبع عيسهم عياسيدو أنا خاص عشنا الرجال لو يلو كسر كم جديكم عياسيدو دعوانكم كانت تودي بالزوليدو تعرفت يلو بمنفس منفس أملاخ جميلكم سي بناتكم كله توديكم دلهم بس أجا أملاخ جميلكم سي بناي سجاس راح توديلهم دو بناي أملاخ تبعت محل جميلكم بس بناتكم قاعدين توديل كم عياسيكم يلو تنزلوا شو ترجمركم سو وداكم كورنا عمر لازم نجمره ስለዚህ የለን ወዶ ነገር የለን እዛ ክሳዕ መወዳእታት ብዳ አንተ ምትብል ሕቶ ናሻ ዓመት ንግስና ግን ጸጋን መንፈስን የለን አታ 7 ዓመት መከራ ግን
بزي ጸጋ بزي ወንጌል ባዕልኻ ካትኣትዋ ናብ ናይ 1000 ዓመት ክርስቶስ ድሕሪ 7 ዓመት መፅዩ ናይ 1000 ዓመት መንግስቲ ናብ ኣኽትኣቶ ዳኾንካ ሽልማት ይብልካን ይፋል ኣብተን ኣይበላዕ ኣይሰቲ ይብል ቃል ይሻሉ ደይወልዕ ይስቃዩ ማለት بحيلها توصلنا للناس لا يتقى زمن يكون تقال منفصل بعلى خير قام تشرش تعجزت لك مالك كبرنا عمله بطعمي وندرفول بايبل سكولي ጎይታ ይባርካ አፖስትል ሕነሽም ናይ ባሓቂ ጽቡቕ መብርሂ ብዛዕባ እዚኣ ዳዊት ፋሲሉን ሓደ ግዜ ልክዕ ከምዚኣ መልሲ እውን ነይሩ ደስ ዝብል ሓደ ዓይነት መልሲ ብጣዕሚ ፈተዮ ሪኻ ለኻ ኣብ ፕሮቴስታንት ብዙሕ ሕቶ ዝፈጥረሉ ንሰብ ኣሎ እጂ ሕቶ ክፈጥረልኩም ከሎ ሕተቱ ነቶም መምህራን ከምዚ መፅኦም ከዓ ይምልስልኩም ማለት እዩ ብዛዕባ እዚ ክሳብ መውዳእታ ድዕገዝሲ ፅቡቕ ኣብርሂማ ካልኦት ሰባት بخالي امدرد وانيرم كم زي مشالو بقى خسامو دا تتعجز كم زلكا قال ግን مدحن اوريدي تفصيمو ተዋሂብናይ ተረዲሁን ለኹም بتعجزت بحج خندحن نصبي ነገር የለን ደህና ኢና ንሕና ስለዚህ ትርጉም ካለ ድርዳኩም ዝነበረ ጽቦ ኣብርሂ ወሐዋርያ ሕነሽ ማለት እዩ يس كم زنا ገበርና ንቀጽል ኣብቲ ጽቦ ንወሎም ነቶም መምህራን ክጋገይ ይኸለው ዋይፋልን እዚኣስ ትጋገይ ለኹም ገለ ካንዳበልና نقفيتان هابو مالتي كل جن ريسبكت بزلوا مالتي سب نخملس دامبر نخطف كنوقصو كنساددو كنعنا يكونن صبا يكونن املاخون ايفوتوني نزخون سب كنقاوم خلنا حواتي بتصوري يحلنا بتصبق موتي فقع اتسبسي نابغيتا نخملس يكون حرايد حواتي سلازي قلقلتي خغاغا يخلو نخملسو نقفهم كبل يدلي نقصل نابكال اخاخوستكم طاعت ماتا ايش وارغاچو سرا مسات ውጪና ስሪ እስቲ ውጪና ስሪ አሳየን እንዴት እንደሚሰራ የት ነው የምትሰሪው መጀመሪያ እግዚአብሔር የሰጠሽን ስራ ስሪ ከእግዚአብሔር የተቀበልሽውን ስራ ስሪ መጻፊ ልጆች የሚያስጦታ ናቸው ስራ ስሪ ያ በቃ ስሪ ብሎ እኮ ነው የሰጠሽ ወረቀት ላይ ጻፊ ብሎ ሰጠሽ እሱ ጥሬ ስራ ነው የምፈልገው ምንድነው መሰሪ ወተሽ አንቺ አሁን አንዳንዱ ጉራው እኔ በወጣ ምንም አትሰሪ መመኝኝ ወረፋ ነው የምትይዥ ወጥተሽ የውርቃው ሙሉ ወረፋ ይዘሽ ነው የምትይው መገናኛ ማለፊያ ስቃይሽ ነው የምትይው እግዚአብሔር አሳርፎሻል ረፊታይ ቁጭ ብለሽ የትምሳት ርቂ እንድትሰሪ ስራ ሰጠሽ እግዚአብሔር ስሪ እሱ ምን ልስራ ቃቂ አገንፊ እንትን በይ ልጆቹን ጠጥ ምን ችግር አለው ንቀሹ ነው ይሄው ሀገር አቋርጦ የሚሄዱት የሰው ዳይፐር ሊቀይሩ አይደል የትልል እዛው የጻናት እኮ አይደለም አንተ ይግብብዳ የእውነት ተረግረግ ብሎ ሄዶ ሰው የብር ትልልቅ ሰው እንዲገልብጦ ዳይፐር እየቀየረ አንቺ ልጅሽን አገለብጪ ምን እግዚአብሔር ማስተዋል ይስጠን ቤታችሁ ውስጥ ያለውን ስራ የናቃችሁ ሚስቶች ግርድና የመሰላችሁ ሚስቶች ኃጢአት እየሰራችሁ ነው ንስሐ ገቡ እሺ ስሪ ተብለው ሲወጡ ብዙ ሰዎች ልጆቻቸውን አደጋ ውስጥ ጥለው መከራ ውስጥ ጥለው ማን እንደሆነ ለማ እቅፍ አድርጎ ቅያስ ገብቶ የሚሮጥ ሰው ዛሬ ደግሞ እንደሱ እኮ ነው ላጥ ትላለች አንቺ አቅፋ ልጅሽ ከዛ ኢትዮጵያ ምን ኢትዮጵያ ህዝብ ያለሽ ራስሽ እንትን በይና አስተካኪ ስራሽን ስሪ ስለዚህ የቤት መቤት መሆንን አሳነሳችሁ የምታስቡ እህቶች በየቤታችሁ ሆናችሁ የምትሰሙኝ ባሎቻችሁን ጧት ማታን የማቤት ተጎልቼ ምናምን የምትሉ ይሄንን አስተሳሰባችሁን ቀይሩ ባልሽ ከሚሰራው ስራ ምናልባት 10 እጥፍ የሚበልጥ ስራ ውስጥ እንዳለሽ ወቂ ተከራይ እኔ 8000 ብር ኔት ደሞዝተኛ ነኝ እሷ ምንም ስራ የላት ማለት ተመርቄ ነው የቤት ኪራይ ስንት ይመስላል የቤት ኪራይ ቃሎ በዳት 7000 ብር እና በ1000 ብር ነው ብላ ተከራየች አሪፍ ቤት አገኘው ከዛ ቪዲዮ ቀርጬ ላኩላት በጣም ናይስ ነው በጣም ቤቱ ደስ ይላል ከዛ 7000 ብር ነው ከዛ ላኩላት ልዬ ወደሽዋል አይደል አለኝ በቃ ይሁናለኝ ማለት ነው ከዛ አስበው 8000 ምን አስባችሁ ነው ወሰናችሁ በቃ እኔ እንጃ ምን እናስባለን አንድ ላይ ከሆነን ምንም አይችልም እሷ ያመነችብኝ ነገር አለ በቃ የሆነ የታያት ያመነችብኝ ነገር አለ እና ደግሞ ገደነች እሷ ምንም ነገር ላይ ከዛ በስንት ወሩ ነው በ4 ወሩ ምናምን እሱ ደግሞ ተጨምሯል በጣም ነው በመነጋገር ማምነው እዚቹ ጋር በቃ እንዲያነቂ በኋላ ምናምን ችግሮችን በመፍታት ሁለታችንም በጣም የተለያዩ ሰዎች ነን ሲጀምር ቅዱስ እና አያወራ ዝም ነው የሚለው እኔ በጣም በመነጋገር አምናለሁ እንደዚህ ነው አንቂ ማር እንፍታው እዚህ በቃ ምንም ነገር አላደረገም እዚህ ጋር
አቆማለሁ ማሰብ የሆነ ነገር ከተፈጠረ ግን ምንድነው የሚሻለው ልዩነትን ማጥበቅ ያው እኔ በመነጋገር አምናለሁ እሷ ያምንም እንዲህ ያልናል ስራና ህይወት እንዴት ነው ባላንስ የምታረጉት ህይወታችን ነው እኛ ቀድም እንዳልን ሰልፍሽ ስለሆነ ህይወታችን ነው እናስቀድመው እና ፍሬንድሺፑም ለዛ ጠቅሞናል ስራዬ ስራው የሚባል ነገር የለም የማያገባኝ ነገር ደውሎ ያወራኛል እኔ ማስተያየት ሰጣለሁ እኔ የማያገባውን ነገር ደውዬ እንደዚህ ነው እንትና እንዲያለ እንዲሆነ ምንም ነገር ሁሉንም ነገር ከዛ ኦልሞስት አብረን ነው በቃ በሁሉም ነገር የሚበልጠው ትዳራችን ምንም ጥያቄ የለውም ከዛ ግን ከቻልን ብዙ ጊዜ ምሳ አብረን እንመላለን ጧት አብረን ነው የምንወጣው ማታ አብረን ነው የምንገባው ሁሉ ጊዜ ማለት ምን ጊዜ በጣም እንትን ነገር ካልገጠመ በጣም ካልሆነ በስተቀር ሁሌ በጣት ነው የሚቆጠሩት አብረን እንትን ማንልባቸው ጊዜዎች ከዛ ውጪ እሁድ ማንደራደርባት ቀን ነች ወይ ለቅሶ ምናምን ካልሆነ ጭራሽ ማንን ወይ ቤተሰው ካልመጣ ወይ አብረን ጋር ብቻ ተለያይተን እሱ የሆነ ቦታ መሄድ ነው የሆነ ቦታ የለም እናንተ ጋር ለየት ያለ የሆነ ያገኛችሁት የሆነ ኬሚስትሪ አለ እኔ በህይወቴ እስካሁን ካገኛቸው ካሳለፍኩትም ነገር በጣም ኮምፈርት ዞን እሷ ነች በየትኛውም ጉዳይ በቃ ኮምፈርት ዞን በየትኛውም ጸባይ እኔ ከዛ ደግሞ ይሄ እንደዚህ አይነት መባል ሰው ወይ ደግሞ እሷ ጋር እንደዚህ አይነት ሰው ምናምን የለም እስከነ ምናምን ነው የምታቀኝ ኦድ ባህሪንም ታውቃለች ጥሩ ባህሪንም ታውቃለች የትኛውንም ቀይሬ ያላገኛት በጣም በቃ ነፃ ሆነ የምትሆንበት ቦታ አለ ኮምፈርት ዞን በጣም ነፃነት ነች በጣም ሰላም ይሰማኝ ቤት ሁለታችሁ አሁን ስትሉ ምን ታደርጉ ምን ልታረጉት በኋላ የቤት ውስጥ አክቲቪቲ እና ይበቃልም ቀኑ ወይ መሽብናል እንደው ምን ለምሳሌ አንድ 8 ሰዓት እኮ እሷ አዛለች ኪችን ትሰራለች ብዙ ነገር ትሰራለችና እረፍት ከሆነ በጣም ሶስቱንም ቁርስ ምሳራት እዚሁ ስለምንበላ ካልወጣ ብዙ ጊዜውን እዚሁ ስለምናሳልፍ ብዙ ነገር ትሰራለች መታምናም የሆነ ነገር አሳልፈን ወይ ፊልም አይተምና ተመልሳ ትሄዳለች ነው እዛ ሆና እዛው ጋር ተቀምጬ እናወራለን ነው ደግሞ ምናወራው አናጣም በሁለታችን ዙሪያ ያሉን ሰዎች ሁለታችንም እናቃቸዋለን እኔ አዲስ ሰው ወይ ደግሞ የግል የለኝም እኔን የሚያውቁኝ እሷን ያውቃታል እሷን የሚያውቃት እኔን ያውቁኝ ስለዚህ ፋሚሊ ናቸው ማለት ነው በቃ امباركس نايلو معنت مدبي افزخود ناي بعل باستر شري خاريخا صبط ملختي اذن غلغله دق نسيسي اذن دق خام عبا غله خما غلغلو تاير ايونين كم سرح ير ايونين سرح اندي زعابي اندي هسرح يخوص يغلغله لسعو ساي غبرا مسرح دق صبو اندي صقام يبلن ግን ቤት ከም ሰበይትሲ ኣብ ገዛ ደቃ ምዕባይ ንባዕሉ ዘአገልግሎቲ እጅ ግርም ይድብለካ ናገለገለ ደቅ ንስዮሲ ከመገልግሎ ታይረ እዮኔን ነት ደቅኻ ምዕባይ ግድን ተደይ ገልገልኩ ግድን መድረኽ ተደይ ወጻኹ ይብላ ሕጂ ሸው ሓዳር ይብጥበጥ ማለት እዩ ክልቲኻ ክትናጓዕ ትነብር ስለዚ ቦቦታኻ ምፍላጥ ገግቦኻ ምግባር ጽቡቕ እዩ ሰብኣይ ወፊሩ ገንዘብ ተምፂልኪ ስኻ ኣብ ገዛ ደቅ ክትዕቢኺ እኹል እዩ ወላ ስራሕ ትስራሕ ክንሽግር የብሉኒ ግን ኩሉ ብምርድዳ ማለት እዩ ግን ከምዚ ደገ ምስራሕሲ ናይ ግድነት ኣይኮነን ጓልሰይቲ ደቅኻ ምዕባይ ንባዕሉ ኣገልግሎት እዩ መጽሓፍ ቅዱስ ኮም ይድብል ስለዚ ፓስተር ቸሪኻ ጽቡቕ መረዳእታ ሂብሎ ናይ ሎማዓንቲ መደብና በሉ በዚ ክንውድእ ሼር ግበርዎ ሰናይ ይኹነልኩም ሓናፅ ርእቶታትኩም ኣብ ኮመንት ሜሴጅ መፂኹም ክዕርዮ ደለኒ ነገር ኣብ ኣገልግሎተይ ንገሩኒ ንዓይደይ ተረኣየኒ ንዓኹም ክረኣየኩም ስለ ድኽእል ኣሕዋተይ እዚ ቀንስ ዝመልእ እንዳበልኩም ርእቶታትኩም ሃቡኒ ሰናይ ንዓኹም ይኹን